1-ئاپرېل ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى شەرقىي تۈركىستان ھەققىدە يېڭى بىر دوكلات ئېلان قىلدى. دوكلاتتا شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلارغا ھېلىھەم ئىشەنمىگەنلەرگە يۈزلىگەن تەتقىقات نەتىجىسى، جانلىق شاھىتلار ۋە مېدىيالاردىن ئېلىنغان يۈزلىگەن دەلىللەر كۆرسىتىلدى. مۇستەقىل ۋە تەرەپسىز ئېلان قىلىنغان دوكلاتتا شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتنىڭ ۋەھشىيلىكى، مىليونلىغان كىشىنىڭ ئاتالمىش تەربىيەلەش نامى ئاستىدا تۈرمىلەرگە قامالغانلىقى بىلدۈرۈلدى. خىتاينىڭ شەرقىي قىسمىدىكى ئېلېكترونلۇق زاپچاس ئىشلەپچىقىرىدىغان بىر زاۋۇتتا پارتلاش يۈز بېرىپ، يەتتە كىشى ئۆلۈپ، بەش كىشى يارىلاندى. بۇ پارتلاش جياڭسۇ ئۆلكىسىنىڭ كۇنشەن ناھىيەسىدىكى بىر بىرەك مېتال ئامبىرىدا يۈز بەرگەن بولۇپ، ۋەقەدە يەتتە كىشى ئۆلۈپ، بەش كىشى يارىلانغان. ئۇنىڭدىن باشقا، جياڭسۇ ئۆلكىسىدىكى بىر خىمىيە زاۋۇتىدا 21-مارت يۈز بەرگەن پارتلاشتا 78 كىشى ئۆلگەن ئىدى. رۇسىيەنى ۋېنېزۇېلا پىرېزىدېنتى نىكولاس مادۇروغا ياردەم بېرىش بىلەن ئەيىبلىگەن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋېنېزۇېلا ئىشلىرى ۋەكىلى ئېللىت ئابرامس موسكۋاغا بۇنىڭ بەدىلىنى تۆلەيدىغانلىقىنى ئېيتتى. CNN قانىلىغا سۆز قىلغان ئابرامس موسكۋا ۋە ھاۋانادا ۋېنېزۇېلا پىرېزىدېنتىنىڭ قوللىغۇچىلىرى بارلىقىنى ئېيتتى. خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدىكى سەككىزىنچى قېتىملىق سودا مۇزاكىرىسى بېيجىڭدا ئۆتكۈزۈلدى. خىتاي باش مىنىستىرى ليۇ خې، ئامېرىكا سودا ئەلچىسى روبېرت لايتىزېر ۋە مالىيە مىنىستىرى ستىۋېن مۇنچىننىڭ تەڭ ھوقۇقلۇق رىياسەتچىلىكىدە ئېچىلغان يىغىندا ئىككى تەرەپنىڭ بىر كېلىشىم مەزمۇنىنى مۇزاكىرە قىلغانلىقىنى ۋە بۇ ھەقتە يېڭى ئىلگىرىلەشلەر قولغا كەلتۈرۈلگەنلىكى بىلدۈرۈلدى. تۇنىسلىقلار دۆلىتىدە ئۆتكۈزۈلۈۋاتقان 30-نۆۋەتلىك ئەرەب ئىتتىپاقى باشلىقلىرى يىغىنى مەزگىلىدە نامايىش ئۆتكۈزدى. تۇنىس نورماللىشىش سىستېمىسى مۇجادىلە تورىنىڭ چاقىرىقى بىلەن پايتەختتىكى ھەبىب بوركىنا يولىدا بىر يەرگە جەم بولغان نامايىشچىلار ئەرەب ئىتتىپاقى يىغىنىنىڭ ئىسرائىلىيە بىلەن نورماللىشىش سىياسىتىنى ئىجرا قىلىشنى مەقسەت قىلغانلىقى باھانىسى بىلەن نامايىش ئۆتكۈزدى.